Salam alaikum. Bismillahirrahmanirrahim. Alors, d'abord, on va voir ce que vous devez faire pour la séance d'aujourd'hui. Vous avez des exercices d'XML, XSDTD à faire qui sont donc dans votre Teams, d'accord? Vous allez le trouver dans Fichier, d'accord? Vous avez des exercices XSD, DTD, ainsi de suite, qui sont dans Fichier SSD. Alors, si on veut faire la séance d'aujourd'hui, d'abord, on va faire l'XSL. On va parler de XSL. C'est quoi? D'abord, vous avez un fichier XML. D'accord, votre fichier XML, l'ancien fichier XML de stock qui contient des produits. XSL, c'est quoi? Donc, XSL, c'est XML Style Sheet. C'est-à-dire, XML, on va le transformer ou le styliser pour le rendre HTML avec CSS, avec un design séparé. Remarquez que un fichier XML, si on l'exécute un navigateur, parfois ça donne pas donc beaucoup de résultats, ça donne juste le texte, parfois ça donne des balises, d'accord. Si on veut maintenant le fichier XML affiché on doit utiliser XSL. donc كبداية هنا غنستعملوا نديروا un exemple. Alors notre objectif مثلا est مثلا d'afficher les produits. خصنا نختاروا شنو نافيشيو من الفيشي XML. واش لي نون ديال البرودوي، واش لي بري، واش غير واحد المعلومه من فيشي XML. اوكي. donc par exemple عندي هنا beaucoup de produits, un stock contient beaucoup de produits. donc هنا في هذه الحاله نحتاجو نديرو in boucle sur les produits. mais quelle est la requête اللي خصنا نستعملو؟ هي la requête XPath اللي كنا شفناها في les 2 semaines dernières. c'est l'XPath ولا غنستعملو هنا زائد l'XSL. donc l'XPath زائد l'XSL. Donc d'abord dans votre logiciel XML Copy Editor عندكم هنايا possibilité إلا بغيتو تشوفو l'XSD مثلا اللي كنا شفنا avant create schéma كيعطيكم exemple ديال الشيما ولا exemple ديال DTD. مثلا نشوفو exemple ديال DTD. هذا c'est une solution. كذلك ممكن تشوفو l'exemple إلا بغينا بالشيما، حيت كاين دي exercices كيطلب لك XML XSD أو لا XML DTD. Là vous avez un exemple ديال l'XSD، ولكن هذا كاين سكون ابل لي ريفيرونس اختصارات اللي تقدر ما ديروش نتوما اختصارات ديرو ديريكت. مي هنا rappelez-vous بان XSD ça commence XS schéma ولا XSD schéma بحال ça dépend ديال هاد البريفيكس. XSD schéma وكيسالي XSD schéma كيبدا بإيليمنت l'élément racine stock. إلا كان élément composé vous trouvez complexe type séquence qui veut dire ترتيب l'ordre انه مهم et ainsi de suite. تاني كاين هادي max occur min occur شحال من مرة يتعاود، واش 1 ولا 2 ولا إلا كانت un bond ça veut dire plusieurs. bon c'est pas notre sujet maintenant. notre sujet les XSL. alors إلا مشينا هنا درنا XML مشينا XSL transform non on va créer un nouveau. on va insérer un nouveau, créer un nouveau, créer un nouveau new XSL. بعد عاد خصنا نليو avec l'XML. voilà XSL. donc تشوفوا هذا المثال اللي عطانا toujours l'XSL تا هو فيشي XML عنده هاد النيم سبيس. vous rappelez النيم سبيس c'est un chemin في كنشرحوا فيه شنو هما لي باليز ديال l'XSL. الاختصار ديالو هو XSL. البريفيكس هو اللي كنستعملو هنا. دوك لا باليز الاولى ستيل شيت اي وما كيعطينا المثال ديال التمبليت. on va l'enregistrer نسجلو باسم مثلا fichier 1.xsl. d'accord. في نفس الدوسي فين كاين فيشي XML ديالك. اوكي. الفيشي XML اللي غادي نافيشيو منه المعلومات. اوكي. دابا لاحظوا ان هذا XSL تمبليت هي اللي كنحدو من اي بلاصه غنطلقوا في هذا الفيشي. حنا غنطلقوا من لاغاسين. دونك لاغاسين في الاكسبات هذه سلاش. ملي كتبدا بسلاش في الاكسبات كتقول مثلا سلاش ستوك يعني سي ان شومان ابسولي بادي من لاغاسين.
باغ كونط الا قلتي غير ستوك بحال هكا سلاش ماشي بالضروره يقدر يكون داك ستوك في الاول ولا في الاخر ما كتكون مبهمه. دونك اتونسيون الشومان اللي كيبدا من الفوق سي سلاش يبدا بسلاش. الوغ داخل غادي نقدروا نستعملوا توت لي روكيت اكسبات اللي شفنا. اي روكيت بغيتو اكسبات نقدروا نافيشيوها هنا. مي كاين نوتر اوبجيكتيف سكو بغينا هذا نحولوه من بعد لاش تي ام ال. ديروا بعدا si on veut juste par exemple récupérer quelque chose مثلا rappelez-vous شي روكيت اكسبات اللي تعطينا ان سول فالور مثلا الكاونت العدد ديال لي برودوي اللي عندي هنا نتيستيو بعدا الاكسبات ونرجع. دونك evaluate count de tous les produits ou là de tous les produits qui sont sous stock. On a deux, j'attends deux, ok, d'accord. Donc là غنمشي لإكسسل template ici وندير. دونك لا لاحظوا عندي لي باليز ديال الاكسسل هنا الاقتراحات اللي ممكن يكونوا كاينين بليزيور. غنستعملوا بوكو دو XSL for each XSL value of هادو نحتاجوهم ضروريين وكاين الاخرين اللي نقدر نشوفهم ابري. دونك لا جو ميت XSL value of غناخدو من هنا افضل XSL value of اللي كاينه. الوغ هنا كنديرو سوا ان اكسبات ابسولو اولا ريلاتيف. ريلاتيف يعني نسبيه، نسبه ملي كنكونو مثلا غافوا في شي انبوك غادي يكون عندنا واحد الاكسبات ابسولو واحد ريلاتيف. كي هنا اش غنديرو؟ نديرو كاونت حسب ليا لي تو لي ستوك. دونك حنا ديجا درنا سلاش هنايا نقدروا ما نديروهاش ستوك سلاش ok. On peut designer la كنا فلاش تامل نديرو هذا في وسط مثلا H1 لكن باقي ما درناش لي باليز les balises body head ainsi de suite. On peut le faire ici mais laissons خلوها هكا comme ça. donc count stock produit. donc بغينا نيكزيكوتيو هذا بوحدو ça donne rien. فين هو الفيشي XML هو هذا خصنا نليوه. الو بحال كيما كنبغيو نليو دي تي دي مع ليكس ام ال ليكس اس دي مع ليكس ام ال خصنا نديرو لو شومان باش كنعيطولو حتى هنا الفو فيغ لا ميم شوز. اي هوريزون في هاد اللوجيسيال نقدرو رابيدمون نديرو اون ليزون اسوسي اف سو فيشي اكس ام ال ان اكس اس ال ستيل شيت. دونك غادي يقول لنا عطوني فيشي اكس اس ال فوالا هو هذا. دونك لاحظوا لا باليز راسنا هي ولكن فوقها عندنا واحد لونتيت اكس ام ال ستيل شيت تيب texte slash XSL href on a ce chemin et en fait puisque les deux fichiers XML et XSL sont dans le même dossier pas la peine de faire tout le chemin parce que voilà ils sont. alors هاد fichier XML الا طبقنا عليه هاد ستيل شيت شنو خرجنا منه؟ خرجنا العدد ديال لي برودوي اللي هو جوج وحطيناه في H1 مثلا. دونك شنو غنكزيكوتيو؟ غنكزيكوتي هاد الفيشي. دونك لا هنا ممكن تلونسيو من هنا البراوزر ولكن من الافضل exécuter au fond de dossier. On va voir est-ce que j'ai le dossier ici. Non, j'ai pas. ماشي مشكل غادي نديرو لونسي براوزر هنا ولا النافيغاتور. واحد القضيه اخرى ليكس اس ال باش يخدم لكم مزيان استعملوا سوا ايدج سوا انترنت اكسبلورر هما اللي فيهم لو موتور ديال اكس اس ال. الا درتو الكروم جو بونس ما فيش. اوكي داكور. Donc là, on a notre fichier stock XML. Normalement, notre fichier XML, si on l'enlève l'appel de l'XSL, l'appel de l'XSL, on a le navigateur l'autre. Ça donne, bon, on a fait le texte, toutes les balises, mais إذا رجعنا لو فيشي XSL remarquez que le résultat c'est différent. donc là عندي deux et elle est en gras. شوفوا تاني هنا et les deux شوفوا درنا مثلا view source voir qu'est-ce que
Chrome Explorer ici. Donc remarquez, on a H1, 2. Donc immédiatement 2. Le 2, c'est le résultat de XSL value of select count stock slash produit. Ok. Maintenant, درنا ليكس fichier XML, درنا liaison, ها هو الفيشي XSL. Donc أي حاجة changéنا هنا في XSL, ça va changer. Alors, à ne pas toucher XSL template pour l'instant. ديما هادي خليوها هنا. Ok. Donc تخيل مثلا بغينا نجبدو les noms des produits. كاين بزاف لي برودوي، كاين 1 2 3 عرفتي بزاف. دونك مثلا في الإكسبات كومون فير إلا بغينا لي نون ديال لي برودوي. الإكسبات شنو هو لا روكيت سي سلاش ستوك سلاش برودوي سلاش نون. à savoir بأن برودوي كاين بزاف، يعني خصني ان بوكل برودوي 1 برودوي 2 ainsi de suite. اوكي. لو كان عندي اتريبيو مثلا لو نون كان اتريبيو وفي اروباس باش نجبدو. اوكي. Là, on va dire des conditions, bien sûr, on a quelques produits, on peut le mettre dans crochet, par exemple, on le produit 1, ou là, on dit arrobas ID, là, quand on a ID égale à 1, là, quand on a attribut, ou là, quand on cherche le produit qui a un ism محدد, مثلا le produit qui a le nom CD, d'accord, je vais comme ça, ou là, je vais donner le prix, ou là, هو le nom net, بحال هنا في هذه الحالة يعطيني sur mon CD, ok. Et pour l'instant, il y a la requête, d'accord. Faisons exécuter cette requête. Vous avez deux noms. تخيل أنا fichier XML ديالك فيه مثلا 10 ديال les produits. Vous aurez 10 noms. Alors supposons que l'affichage هنا au lieu باش نافيشي غير جدو بغيت نافيشي les noms ولكن يكونوا sous forme tableau ولا d'une certaine forme. Donc il faut utiliser une boucle, d'accord. Regardons XSL for each. XSL for each. XSL for each. D'accord. Donc, XSL select. Donc, la racine, ne parlons pas de la racine. Supposé que je slash déjà درتيها في l'expat. نكمل. Je sélecte quoi? Les stock slash produit. D'abord, c'est qu'on a beaucoup de produits. À l'intérieur, qu'est-ce que je peux faire? Je peux faire sélectionner XSL value of. Donc value of select. Si je fais point, point ça veut dire la valise. Donc il y a les produits. Ou garde le contenu il faut le produit. Il m'a fait le nom, le prix, commentaire, fournisseur, il a can, ainsi de suite. D'accord. يعني هاد الروكيت سبات ما كاينلاش تعاود الشومان من الغاسين، تبدا تكمل الشومان من فين وصلت لا بوكل. اوكي. ناخذ هذا المثال. شوفوا qu'est-ce qu'il va donner. Il faut utiliser plusieurs navigateurs pour voir, parfois ça donne pas de. Donc qu'est-ce qu'on a là? Livre 50, un commentaire, un mine, هذا الفورنيسور الأول. On a CD. Non, je sais pas pourquoi ça donne pas de résultat, on va voir. Alors, maintenant, qu'est-ce que le produit nous fait? Fait le nom. On dirait select nom. إلا كان لو نون في شي حالة تكمل سيليكت نون مثلا سلاش اي دي ولا سلاش سبا بري سيليكت بري. شوفوا مثلا سيليكت بري شحال هما لي بري اللي عندنا؟ بري 50 بري 23. اكزيكيتون. دونك لو موتور دو اكس اس ال يقدر يكون بلونغاج سي شارب ولا شي تقدر تعيط له باكس سي شارب، لكن في لي نافيغاتور كي سون ديسپونيبل يما انترنت اكسبلورر او ايدج اخرى اجاني ما عطاش لي ريزولتا بون. شوفوا هذا بحال هنا 50 23. اشنو هي 50 اشنو هي 23؟ هو البري الاول وهذا البري الثاني. علاش درنا بوك على لي برودوي خدينا لي بري. تناخذوا غير لي نون. ليفر سي دي ليفر سي دي ليفر اي سي دي. اوكي. الا بغينا مثلا فورنيسور كاين وسط برودوي ياك. هنا كاين ان بتي شوز افير. دونك فورنيسور الا درنا فورنيسور غادي يجيب ليا لو نو التليفون في هذه الحاله الاولى حيت كاين فورنيسور واحد كاين هنا، ولكن الا بغيت انا غير لو نو انا خصني نكمل انطلاقا منه. وممكن الا كان الفورنيسور عنده بزاف السميات ولا عنده بزاف عاوتاني دير شد هادي ودير ليها بلاصه ما دير اكس اس ال فاليو اوف دير اكس اس ال فور ايتش، يعني بوكل صغيره في وسط البوكل الكبيره وتكمل ثاني. دونك فورنيسور نو. شنو هو النتيجه اللي كنستناو؟ هي امين. اوكي. علاش؟ لحقاش كاين فورنيسور واحد وفي برودوي ممكن نزيدو فورنيسور اخر في هنا. باغ اكزومبل جو في اجوتي ان اوتر مثلا خالد ici. Donc
هكا غيكون عندي جوج. داكور تبقى ديما هادي سيليكت فورنيسور نو. دابا عندي جوج. اسكو جو انجستري pas de résultat. نخليوها ماشي مشكل هنا. L'objectif maintenant, حنا كان عندنا objectif غير pour les noms de produits pour l'instant le prix. بغينا هاد الاكسسل ما يبقاش يتافيش لنا جوست كوم سا. ليفر والسيدي لي نون ديال البرودوي الاول والثاني. بغينا مثلا يبان كوم ان تابلو دون ان فيشي HTML. دونك غادي ندخل لي فاليز مثلا. داكور قلنا HTML بيان سور غنجيبها من بعد لا بوكل. كلشي هادشي في وسط التمبليت. عندي هيد لو نون دو باش نديرو العنوان ديال لاباج تيتل دونك سا مثلا XML ستيليزي سا ستيل باج. puis عندنا بودي je le mets ici et هنا ممكن نديرو بوكو دو شوز. مثلا ندير عنوان كبير H1 liste des noms produits. من بعد نديرو مثلا لو نون اي لي بري. اي هاد لا بوكل غتجينيري دي لين بليزيور لين 1 لين 2 في وسط ان طابلو. من الافضل دونك غنديرو الطابلو ديالنا دابا. دونك طابلو تيبل هادي كامل نديروها في وسط تيبل. السطر الاول او لا بروميير لين نقدرو نديرها بالتي اش تي هيد اولا تي ار. هي العنوان ديال لي كولون لي نون دي كولون كون ميت. دونك جوست اون سول كولون عندي هنا. دونك لو نون برودوي كوم سا. داكور اوكي. دونك بالنسبه لي لين كي سون جينيري هنا غندير تي ار. داكور نديرها وسط لا بوكل. كذلك عندي اون سول فالور سو افيشي chaque ligne et je mets le tout dans TD. J'espère que vous voyez la natija كيفاش غتكون. دونك لا عندي لي باليز. دونك اللي غيتافيش ليا هاد لا بارتي هادي باينه. لكن هادي سوغا جينيري انطلاقا من اكسبورت. يعني بوغ شاك برودوي غتكون عندي تي ار تي ار تي ار تي ار اي بوغ شاك تي ار عندك النون غادي نقدروا نزيدو التابري. اوكي non c'est différent. On peut mettre même des styles CSS pour le tableau si on veut. Par exemple, je vais mettre style border par exemple. Je vais localiser le tableau border, mettre un pixel solide par exemple red. Et deux zones navigateur pour exécuter. Donc remarquez ici les noms produits. Je vais mettre l'attribut border à la place de ça. Toutes les cellules rapidement qu'on a une bordure. On a des classes. Je vais mettre bordure maintenant égal à 2. Et voilà. Donc la ligne الاولى هي بانت هنا le nom produit. La ligne الثانيه هو الاسم الاول ديال البرودوي الاول et ainsi de suite. يعني on se base juste بهاد XSL Forest select stock slash produit et on a généré les noms ولكن حطيناهم في وسط تاع البرودوي. ما عندوش غير البري، ما عندوش غير لو نون، عنده البري وعنده الكومونتير. نقدروا نزيدوهم ك في التي دي. دونك جو في سيليكت كوم سا نزيدو هادي. دونك الثانيه شنو غتكون البري ديال من البري ديال البرودوي اللي كاين وسط ستوك واللي كنديرو عليه ان بوكل. نزيد toujours TD construit une seule ligne. On a commentaire commente وهذا. دونك عندك مثلا البرودوي الاول فيه ليبر 50 في البري كومونتير اي انسي دو سويت. اي بالنسبه للبري هنا لا فالور غتطلع هنايا بحال حطينا لا فالور هاد 50 غتطلع هنا. نقدر نزيد هنا درهم مثلا ولا اورو ولا دولار. اوكي كومونتير اي اوكي. Actualisons. Donc là, le tableau a généré les deux lignes. Bien sûr, il y a un manque parce que ما درناش لي تي دي في الاول ديال لا بروميير لين هادو ما ذكرناهمش، ولكن ماشي مشكل نزيدهم. دونك
عندنا العنوان الاول لو نون برودوي، هنا البري ديال البرودوي، هنا دونك كومونتير s'il existe. يمكن لا دوزيام برودوي ما فيش كومونتير. فوالا كاين واحد ليرور درتها هنا. لاحظ برودوي سدينا هناك فورنيسور قبيله ما خدمش لينا باسكو خصو يكون وسط برودوي. فوالا فورنيسور تا نقدروا نافيشيوه الا بغينا. دابا هنا البرودوي الاول فيه كومونتير، الثاني ما فيش. سي جاكتواليز بيان سور ما عطانيش كومونتير، نقدروا نزيدو نقولوا بحالو هذا نحطو. كاين خصوصو ماشي تحط لا باليس فين معجوك باسكو ليكسبات ملي كتديرو كتبازا على الهيرارشي ديال لي باليز. الا بدلتي الهيرارشي صافا يعني خصك تبدل حتى ليكسبات. دونك هنا مثلا في كومونتير 2 مثلا كومونتير برودوي 2 actualisé dans le navigateur et voilà. Donc XSL for each, XSL select value of non, attendez le nom, le prix et commentaire. استعمال donc des petites requêtes XPath ici, mais donc toujours faire attention. تبقى عندك هاد XSL template match، هادشي كامل راه كاين في وسط هاد XSL template match. هنا لا غاسين كنقصدو بها الغاسين جلوبال. من بعد كندخلو بحال كنديرو الشومه مقسمه. هو ملي كتكون عندي بوكو دو فالور اللي غيجيوني خصني ندير ستوك برودوي. غالبا لي روكات اكسبات اللي كنا شفنا كيعطوني بوكو دو ريزولتا. غالبا il faut faire XSL for each. D'accord. Donc je vous laisse faire هاد l'exemple. Donc الفيشي XML اللي غتعتمدوا عليه هو هذا، كنا ديجا خدمنا عليه ليكسبات 1. D'accord. Et l'objectif هو نحول le nom, le prix et le commentaire sous forme de tableau. L'exécution vous le faites في navigateur. alors الا كان مشكل في النافيغاتور خصكم تدخلوا غير الشومه هنايا اولا ديروا اوفير افيك بحال كديروا فتحوا فيشي HTML. هاد لاباج اللي عندي هنايا سي فيشي XML نورمالمون، ولكن بيسكو طبقنا عليها l'XSL عطاتنا لو فيشي ديزايني. دونك لحقاش درنا افيشي لا سورس هنا كيعطينا غير النتيجه لاش تاعي، ولكن هو الاصل ديالو هو XML. يعني هذا الفيشي XML الى ايتي ترانسفورمي باستعمال XSL فيغ نتيجه اخرى اللي هي هنا في هذه الحاله HTML. وممكن تكون ماشي بالضروره في فورما HTML، يقدر يحول لنا لدوطخ فورما. داكوغ يختار كلكو ريزولتا دو باليس يحول لنا دوطخ فورما. بالنسبه للإيدج ici إيدج كاين فيها ان بتي بروبليم ici. دونك بالنسبه للإيدج ça marche pas, ça donne pas le résultat attendu malheureusement. non نشوف ici et vous pouvez tester vous-même les autres navigateurs. D'accord. Donc j'attends votre travail, que vous le faites, vous commencez maintenant. Maintenant 2 heures là vous m'envoyez le résultat et on verra après d'autres exemples sur l'XSL. D'accord. Donc le fichier XML ديالكم هو et les fichiers XSL تبعوه. بالنسبه لا فيديو اللي enregistré في Teams et il sera ان شاء الله حتى نحطوها في يوتيوب دابا. اللي بغى يخدم بالكاليتي ديال اليوتيوب ولا تيمز ربما خصو كاليتي كتر جو سي با. داكوغ. اوكي جو ميرسي.